سلام، نتمنى تكونوا مزيان. في هذا الفيديو غنشوفوا تصحيح لو بروبليم 3 اللي هو اكزرسيس من ليكزامان ناسيونال 2008 سيسيون دو راتراباج بالنسبه للبي سي اس في تي. Voilà, donc dans l'espace E, rapporter un repère orthonormé au IGK. On considère la sphère S d'équation cartésienne et le plan P d'équation cartésienne. La première question montre que le centre de la sphère S est le point I, 2, 3, moins 1, et que son rayon est 3. Donc, نبداو نجاوبو على la question 1. غادي نرجعو لي دوني بالنسبه لهنا في ليكزارسيس. عندنا كو لا سفير اي دونك معروفه بالايكواسيون كارتيزيان ديالها، الوغ كو هنا بالنسبه لليكواسيون كارتيزيان ما تيبانش عندنا لو سونتر اي لو رايون. دونك خاصنا نكتبوها على هاد الكتابه هادي، دونك على هاد الشكل اكس موان بالنسبه لو بوين هنايا لو سونتر سميناه اي، يعني خاص تكون عندي اكس موان اكس i au carré plus y moins yi au carré plus z moins zi au carré égale r au carré. غنحاول نكتبوه على هذا الشكل باش نلقاو لو سونتر اي لو رايون. On a l'équation cartésienne de la sphère est x au carré plus y au carré plus z au carré moins 4x moins 6y plus 2z plus 5 égale 0. Donc هنا غنحاول نكتب على شكل ايدونتيتي رماركابل عندنا x au carré moins 4x. هادي باش تولي ايدونتيتي رماركابل دونك غندير لا فورم كانونيك. شنو غندير؟ غنقسم moins 4 على 2 وغادي يعني وغادي نخرجها او كاري، دونك غتولي عندي هنايا moins 4 plus 4 دونك plus 4 moins 4. هادي ايدونتيتي رماركابل. دونك هنا زدت 4 ونقصت 4 بالنسبه ل y au carré دونك عندنا y au carré moins 6 y. دونك هنا لا ميم شوز، الا قسمت moins 6 على 3 على 2 باردون على 2 غتعطيني 3، دونك غنخرجها au carré غتولي عندي هي 9. يعني هنا خصني نزيد 3 au carré، خصني ندير بلس 3 au carré اللي هي 9 و بويسكو زدتها خصني نقصها دونك moins 9 بلس بالنسبه ل z au carré دونك عندي z au carré plus 2z. بالنسبة ل 2z عندنا بلس 1 دونك 2 sur 2 هي 1، يعني بلس 1 moins 1 égale 0. هذه هي x moins 2 au carré plus هذه هي y moins 3 au carré plus هذه هي z plus 1 au carré. وغادي نجمع هادو اللي بقاو ليا، عندي moins 9 moins 1 هي moins 10 moins 4 دونك هي moins 14 باردون نسيت هنا واحد 5، هنا عندي بلس 5 ايغال 0 دونك نسيت هنا ما زدتش 5، يعني هنا غتكون عندي moins 9 moins 1 هي moins 10 moins 10 moins 4 هي moins 14 بلس 5 هي moins 9. دونك غنحولها للجهه الاخرى غتولي عندي ايغال 9. يعني هذه ليكواسيون كارتيزيان ديال لا سفير هي x moins 2 au carré plus y moins 3 au carré plus z دونك هنا عندي moins 1 au carré égale 3 au carré. d'où donc S هي la sphère, d'où S est la sphère de centre I 2 3 moins 1 et de rayon R égale 3. Voilà, d'abord je fais la deuxième question. Montrons que la distance des points I au plan P égale racine 6. Donc on a l'équation cartésienne d'ILP هي x plus 2y plus z moins 1 égale 0. Et donc بالنسبة ل I les coordonnées ديالها هما 2 3 moins 1 2 3 moins 1. Donc la distance est donc D du point I au plan P égale غادي ناخدو لي كوردوني ديالي ونعوضهم في ليكواسيون كارتيزيان ديال لو بلان. عندنا هنايا 2 plus 2 fois 3 plus z نعوضوها par moins 1 et moins 1.
على racine غنديرو le vecteur normal غندير le coefficient هنا عندي 1 au carré plus 2 au carré plus 1 au carré 1 au carré plus 2 au carré plus 1 au carré égal عندنا هنا 2 plus 6 هي 8 moins 2 هي 6 donc la valeur absolue de 6 راه هي 6 على racine 4 plus 2 هي racine 6 donc 6 à la racine 6 هي racine 6 voilà d'où le résultat donc la distance du point I au plan P égale racine 6 d'abord نشوفوا la question B. Question B, on déduit que le plan P coupe la sphère selon un cercle gamma de rayon R égale racine 3 يعني ماشي le même rayon que la sphère S donc خاص يكون عندي بحال هذا الشكل voilà هذه هي la sphère S وخاص يكون عندي le plan P تيقطع لا سفير في واحد لو سيركل يعني بحال تيخترق لا سفير دونك باش يكون عندي هاد حيت اصلا هما كاينين 3 كا دونك سوا غادي يكون لو بلان اي لا سفير تيتقاطعوا في ان بوين وتيتسمى لو بلان هو لو طونجونت بالنسبه لا سفير ou bien تيكون الانترسيكسيون ديالهم هو لو فيد لونسومبل فيد ou bien تيكون هو ان سيركل دونك تيكون الانترسيكسيون ديال لا سفير اي لو بلان هو un cercle. Donc, dans le cas, on a l'intersection de la sphère et le plan P, ou un cercle de centre H et de rayon R égale racine 3. Donc, pour nous répondre à la question, nous allons la distance entre le centre de la sphère, yani le point I, et le plan P, inférieur, donc ça doit être inférieur strictement, la distance ما بين le plan ou le centre ديال يعني ولا سفير خصو يكون inférieur strictement à R اللي هو le rayon ديال la sphère. Donc d'après la question de A لقينا que la distance ما بين I و P هي racine 6 كنكتبها هنا on a donc d'après la question de A عندنا que D du point I au plan P égale racine 6 et لقينا que le rayon donc de la sphère est R égale 3 et comme D IP inférieur strictement à R donc l'intersection de la sphère et le plan est un cercle d'où le plan P. Donc le plan P coupe la sphère selon un cercle gamma. De centre donc H et de rayon 3 donc de rayon 3. Petit r égale 3. دابا نشوفو question 3a égale racine 3 بالنسبة للبتي r كيفاش نحسبوه هو donc r on a petit r هو racine r au carré moins d au carré la distance au carré égale racine r هي 3 au carré donc هي 9 moins لقينا la distance هي racine 6 donc 6 هي racine 3. دابا نشوفو 3a بالنسبة la question 3a بغينا une représentation paramétrique de la droite D passant par I orthogonale à P. بالنسبة لأي droite soit تنعرفوه par l'équation cartésienne ديالو ou bien la représentation paramétrique ديال la droite. Donc شنو هو la représentation paramétrique d'une droite donc هو واحد le système عندي D هو système tel que يعني dans l'espace غتكون عندي X Y et Z tel que هنا ني باسون باغ اي هنا مثلا عندي هنايا دغوات هذا هو لا دغوات دي عندي هنا اون انفينيتي ديال لي بوين مثلا هادي هادي بي سي اي اتسيتيرا عندنا اون انفينيتي ديال لي بوين هنا في لا دغوات دي دونك هنا عندي الحق ندير اي نقطه من هاد لي بوين هادو سواء ندير اكس ا y a z a x b y b z اللي مهم ان هاد لو بوين هادي تكون ابارتيان لا دغوات دي دونك باغ اكزومبل ناخذو اي دونك عندي x i y i
et ZI plus تنديرو le vecteur directeur fois le paramètre P ولا K. donc هنا عندي هذه هي le vecteur directeur بالنسبة لهاد la droite هذا. مثلا نسميها U. بالنسبة لهنا غادي غندير لي كوردوني ديال U مثلا هما A B C. غندير هنا A fois le paramètre نسميه P ولا K ولا اللي بغينا. donc مثلا AK plus BK plus CK avec bien sûr K appartient à R هو le paramètre. donc هذا هو le paramètre وداكشي علاش كنسميوه la représentation paramétrique d'une droite. فوالا نرجعو دابا نكتبو la représentation paramétrique ديالنا بالنسبه لا droite D. عندنا la droite D passant par I et orthogonale à P. donc passant par I et orthogonale à P غيكون هذا هو D. donc هنا عمودي هذا هو la droite D. la représentation paramétrique غيكون هو هذا. donc عندي la droite D x égale y égale z égale بالنسبه للنقطه اللي تيمر منها لا droite D. donc عندي هي I وعندي لي كوردوني ديالها. عندنا I appartient à D. لي كوردوني ديالها هما عندنا 2 3 et moins 1. donc هنا غنكتب 2 3 et moins 1. بالنسبه لهنا خاصني لو فيكتور ديريكتور. donc وين نجيب لو فيكتور ديريكتور عندنا que la droite est orthogonale à P. يعني ان لو فيكتور نورمال ديال لو بلان بي. donc لو فيكتور نورمال ديال لو بلان بي هي هذه غنسميها ان. donc تلاحظوا بانها تتوازي لا droite دي يعني انها راه فيكتور ديريكتور ديال لا droite دي. donc شنو خاصني نجيب هاد لو فيكتور نورمال من ليكواسيون كارتيزيان ديال لو بلان بي. عندي ليكواسيون كارتيزيان ديال لو بلان بي هي هذه. عندي بي x plus 2y plus z moins 1 égale 0. donc le vecteur normal n اللي هي 1 2 1 هذه est un vecteur normal à P. donc vecteur normal à P et directeur à D. donc et vecteur directeur à D. فوالا يعني لقينا لو فيكتور ديريكتور ديال لا دروات. غنكتبها هنا وغنضربها في لو بارامتر نسميه تي مثلا. دونك شنو غتكون عندي هنا؟ غتكون عندي بلس 1 فوا تي هي بلس تي بلس 2 فوا تي هي 2 تي بلس تي افيك بيان سور تي هو لو بارامتر هو ان نومبر ريال. فوالا هذا هو لا ريبريزونطاسيون بارامتريك ديال لا دروات دي. دابا نشوفوا لا ديرنيير كيسيون. montrer que le centre du cercle gamma هو h à 1 -2. donc خاصني نتحقق من ان لي كوردوني ديال هاد لو بوين h هي 1 1 -2. montrant que le centre du cercle gamma est h. هادو هما لي كوردوني ديالها. بالنسبه لهنايا عندي لو بوين I. donc le point H هي le projeté orthogonal ديال I على le plan P. donc هنا d'après la question 3A déterminer une représentation paramétrique de D passant par I et orthogonal au plan P. يعني أن هاد le point H راه هي le projeté orthogonal ديال I. donc la droite D l'intersection ديال D مع le plan P. donc D intersection مع P راه هو لو بوين اش. خاصنا نعرفو لي كوردوني ديال اش. يعني ان هاد لو بوين اش ابارتيان لا دروات دي اي ابارتيان لو بلان بي. يعني كتحقق لا ريبريزونطاسيون بارامتريك ديال لا دروات دي اي كتحقق ليكواسيون كارتيزيان ديال لو بلان بي. دونك هادشي اللي غادي علاش نخدمو. عندنا كو اش on a h et le projeté orthogonal donc du point I sur P.
دونك هنا عندنا اش، هنا هي الانترسيكسيون ديال لا دروات دي اي لو بلان بي. يعني هنا دونك لو بوين اش appartient à la droite D et H appartient au plan B. فوالا دونك هادشي تيعني بان لو بوين اش غتحقق لينا هاد لو سيستيم هذا، غتكون عندي دونك هنا عندي اكس اش ايغريك اش زد اش، غنسميه هنا اكس اش ايغريك اش زد اش، كتحقق لا ريبريزونطاسيون بارامتريك. يعني شنو تتساوي غنرجع لا ريبريزونطاسيون بارامتريك. دونك كتساوي 2 بلس تي 3 بلس 2 تي et moins 1 plus t, avec bien sûr t un nombre réel. Et on dit h appartient le plan P, donc on dit h كتحقق l'équation cartésienne de le plan P اللي هي xh plus 2yh plus zh moins 1 égale 0. donc غنجمع هادو بجوجهم، بلوتو هادو غنعوضهم هنا ونقلبوا على لو بارامتر تي ونرجعوا نعوضوه هنايا. دونك غادي نعوض هنا في ليكواسيون كارتيزيان، غتولي عندي 2 بلس تي اكس اش بلس 2 3 بلس 2 تي بلس زد اش هي موان 1 بلس تي موان 1 ايغال 0. دونك هادي ايكيفوا عندنا تي بلس 4 تي هي 5 تي بلس تي هي 6 تي 2 بلس 6 هي 8 موان 1 دونك 7 موان 1 هي موان 6 ماشي. دونك عندي 2 بلس 6 8 موان 2 هي 6 دونك ايغال موان 6 ايكيفوا تي ايغال موان 1. فوالا دونك دابا هاد تي هادو غنرجع نعوضو هنا وغنلقى لي كوردوني ديال لو بوين اش. الوغ اكس اش égale 2 moins 1 هي 1 YH هي 3 moins 2 هي 1 moins 1 moins 1 هي moins 2. voilà et par suite le centre du cercle gamma donc هو اللي عندي هنا هو H11 moins 2 et par suite le centre du cercle gamma et H نفس les coordonnées لقينا دونك عندي 1 moins 2. voilà donc هذا la solution ديال l'examen national 2008 session de rattrapage et merci.